আপনারা সবাই জানেন আমরা এই মাদ্রাসা থাকিয়া প্রত্যেক বছর ছাত্রগুলোরে দস্তারবন্দি এবং এই বছর 14 জন ছাত্ররে সনদ দেওয়া হয়েছে। এরা বিভিন্ন মাদ্রাসার মধ্যে খেদমত আছে, এরারে তজবিদ পড়াইবার লাগে ইজাজত দেওয়া হয়েছে। আর যারা আরো আমরা ছাত্র যারা দস্তারবন্দি হয়েছে এবং আরো ইনশাআল্লাহ যারা ফলিত এরা আগামীতে দেখবো হইব। গতিকে খাস করে আপনারা আমরা মাদ্রাসার লগে দোয়া করবা, আল্লাহ যাতে আমরা মাদ্রাসারে কবুল করতা। বক্তসরে দোয়া করলে বাদে ইনশাআল্লাহ আমরা প্রোগ্রাম চালিয়ে দেব। اللهم آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة وعذاب القبر وعذاب يوم الفلسرات إنك على كل شيء قدير. يا الله يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين غيات بارد عهدنا تبار رحمة بل الجوش مريده الله. أي الله أي مجلس المجد بيا أي الله شنهر نبيل بغان المجد بيا الله قرآن الفاتح خلو يا تبار دربر آد بڑائی مولا. الله يا أرحم الراحمين الله زندگی تو قصوریات فرسی معبود تمہار خسے توبہ سیار. الله من زندگی قصوریات رد رب العالمين ما فرد مولا. يا الله يا أرحم الراحمين الله تمي زدی معافنا فرد معبود خور قصة زيبار سغانا مولا. الله يا أرحم الراحمين الله يبدر شخندت ببيعد قبول المنزور فرواو. الله يا أرحم الراحمين الله تمي الله نزيد السماولا زيوره الله سترني معبود كمتيني يدب مهنة فرار. الله يا أرحم الراحمين يوم حشرت الأمر مهنة من الدكتور زريا ولا يديه. يا الله يا أرحم الراحمين الله يبدر شتك إذا ستروا فلوريجا زدماويسي. الله إذا ستروا تمي معبود ورستر مدي خام خلال توفيق دي مولا. يا الله يا أرحم الراحمين الله زيد الشنيا مدرسة براني ويسي معبود شدو بطر القرآن شدو خلال لغيا. الله من شر بيتر معبود مدرسة الفتي تمي رب العالمين محبت فدا خرديه. الله يا أرحم الراحمين الله من قناغار معبود كي تشدرين معبود تتسطر وخلو رجاسو تسيبولا تجيد فراي بلغي. الله إذا تمي الله يا أرحم الراحمين الله خلاف رستك هريا الله فرتك سترون بعد شرمي بهرت قرار توفيق دي مولا. يا الله يا أرحم الراحمين الله اسكيوتو منوش نيتشي معبود له يحفظنا يحفظنوني يا سن مولا. الله ولي أخرى خاطر أمر دار قبول المنزل فرام. الله يا أرحم الراحمين الله تمشي مدرسة المجد الله خلوص لك صدقاء محسن الله تنقل صدقاء بقبول المنزل فرام. الله يا أرحم الراحمين أي مدرسة أي نجاة تزوري أي يوم حشر الأمر لبنا يدي مولا. الله يا أرحم الراحمين يا أكرم الأكرمين الله حشر دي جيش يا نفسي يا نفسي على ميبو. الله مدرسة لشمن لك يا معبود أمرت بجنة نصيب خري مولا. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين آمين.